يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. حمد الصناة درود السلام پت ماہ رمضان سدا شت تیتاجی ہجری وہم تاریخ مے کیاز پر یہ لوکٹ موکٹ سورہ شریف آز اہل علم شی بیت آسن تمن آس تورمت فکری مگر یم دوس کمی پہ نظر آس تم آسن دپن یہ کیا وجہ ام کیاز پر سورہ اذا جا ام سے پار اک لوکٹ سورہ بلکہ مفسرین لکھن مکمل سورہ اس اکوٹے نازل گو یہ گو ساری پت نازل اذا جاء نصر اللہ یہ سورہ شریف اس بحثت سورہ اکوٹے نازل گو تمام سورن پت سورہ اذا جاء وہم رمضان اسلامی تاریخ اندر بلکہ ون بھی انسانی تاریخ اندر انسانی تاریخ اندر تہ اسلامی تاریخ اندر تہ یت وہمس رمضانس زبردست ہسٹارکل اہمیت تاریخی لحاظ شرعی لحاظ دینی لحاظ تہ آز فتح مکہ فتح مکہ وہم رمضان سپدمت بزری محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم علامہ ابن قیم رحمت اللہ علیہ لکھن دپن یت وہمس رمضانس اسلامی تاریخ اندر سنگ میل حیثیت کن کنیت ونن فاؤنڈیشن سٹون سی اہمیت یت وہمس رمضانس اسلامی تاریخ اندر کیاز اسلام کن عظیم اصولن دس اللہ تعالیٰ ہن عظیم کامیابی مگر تاریخ اس وہم رمضان تاریخ اس وہم رمضان اسلام کن عظیم اصولن عظیم کامیابی یہ وہم رمضان فتح مکہ یلی سورہ شریف نازل گو برذات اقدس حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تشی معلوم مکہ المکرمہ پیٹھ آئی کڑن چلراون حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تم درائی تم آئی کڑت سن مکہ المکرمہ پیٹھ کیا جائی کڑن یت محض ونیو لا شریک رب العالمین تیل چھنا لاتس تائی کہین مناتس تائی کہین حبلس بین تائیں چھنا کہین بنیاد اس یہ لڑائی کان دنیا طاقت دین ثابت کرس لڑائی کے اس مے بنائی وزیر اعظم مے بنائی امیر المومنین مے بنائی صدر ریاست الیکشن اس لڑائی کے اس نہ لڑائی اس عقید اس لڑائی قولو لا الہ الا اللہ ام پتہ کڑن تم مکہ المکرمہ اندر اس تہن جائی ولادت اس تہن مدر لینڈ اس مادری وطن اس اور مدینہ طیبہ کن کر ہجرت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم مگر تور وات دیت مکی مشرکو آرام سان بہن کی لڑائی اس اقتدار لڑائی اس حکومت لڑائی اس منصب لڑائی اس عقید عقید توحید اتباع رسالت صلی اللہ تعالی علیہ وسلم حالانکہ مکہ المکرمہ اس دنیائی انسانیت اندر اک سہ شہر لکٹ مکٹ شہر تمن دہن یت بڑ اہمیت اس تجارتی منڈی ہند حیثیت کیاز جدہ تک نزدیک یہ اس بندرگاہ تمن دہن تیت آز تمام دنیا پیٹھ اور واتن مال دولت باقی باقی چیز ات پہ گھن بیین ممالکن سپلائی آز
یم تۄہہِ منٛز گٔمٕتۍ آسن جدہٕکِس مارکیٹس اندر تِمو آسہِ وٕچھمُت یہِ چھُ آز تہِ زبردست تجارتی منڈی اور یہِ ٲس تمہِ ساتہٕ تہِ تجارتی منڈی ییٚتہِ یہِ نبوتُک اعلان کوٚر حضرت رسول کریمن صلی اللہ علیہ وسلم اتی گوٚو اعلان نبوت قرآنن ووٚن اتھ وَکَذٰلِکَ اَوْحَیْنٰى قرآنن وَکَذٰلِکَ اَوْحَیْنٰى قرآنن اسہِ حظ کوٚر یہِ نٲزِل قرآنِ مجید یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عربین یِہوے کوٚر عربیس اندر نٲزِل لِتُنذِرَ اُمُّ الْقُرٰی تاکہِ تُہۍ کٔرِو بیٖم تُہۍ پٔرِو وان تُہۍ کٔرِو نصیٖحت اُم القرٰى گوٚو مکہ المکرم کٮ۪ن روزن والٮ۪ن ومن حولہا بیٚیہِ تِمن لوٗکن یِم اتھ أنٛدۍ پٔکۍ بسن گوٚو اتی کوٚر نبوتُک آغاز حضرت رسول کریمن سُنٛد اور یہِ چھُ سُہ شہرِ پاک یتھ قرآنِ مجیٖدن ووٚن شہر اللہ رب العالمین سُنٛد گرٕ وحازل بلد الامین امن وول گرٕ تمہِ دۄہ رب العالمین بیٚیہِ جایہِ لا اُقسِمو بِحازل بلد قرآنِ مجیٖدن کوٚر دۄن ترٛٮ۪ن جاین امہِ شہرِ پاکُک تذکرٕ بڑٕ ادب تہٕ احترام سان اتی آو کڑنہٕ رسول کریم گوٚو وطن کوٚرُکھ قۄربان مگر عقیٖدس سۭتۍ کمپرومایز کوٚرُکھ نہٕ عقیٖدس سۭتۍ کمپرومایز کوٚرُکھ نہٕ أزکِس سیاستس تہٕ تمہِ دۄہ کِس سیاستس چھِ یِہے فرق آز چھُ سیاست یِوان کماونہٕ سیاستس یِوان گِنٛدنہٕ مگر دیٖن یِوان کٕننہٕ امہِ ساتہٕ آو دیٖن بچاونہٕ اور وطن آو قۄربان کرنہٕ مگر دیٖنس سۭتۍ کوٚر نہٕ کمپرومایز حضرت رسول کریمن صلی اللہ تعالیٰ علیہ وسلم گۄڈٕ چھُ أزکٮ۪ن حُکمرانن چاہے تِم کُنہِ تہِ جایہِ ہِنٛدۍ آسن کُنہِ جایہِ نرم پہن کُنہِ جایہِ گرم پہن حُکمران اِلا ماشاء اللہ کُنہِ کُنہِ جایہِ چھُ نظرِ گژھن اسلام چہِ زٕژ حُکمرانن اندر رۄب کٔرِن تِمن مدد تِمن حُکمرانن یِم اسلامس آسن مدد کران مگر اکثر چھُ وٕنکٮ۪ن دُنیایہِ انسٲنیتس تِم حُکمران مُسلط گٔمٕتۍ دیٖنٕچ چھنہٕ کتھٕے یِمن اندر انسٲنیتُک کانٛہہ شایبہٕ چھُنہٕ نظرِ گژھان اگر مےٚ وننہٕ دِیو ماہِ رمضان کِس یتھ مُقدس رٮ۪تس اندر گوٚژھا کٔشیٖرِ منٛز حال آسُن پاور نہ آسہِ سحرس نہ آسہِ افطارس اور زبٲنۍ دعوا چھُ واریاہ آسان ریڈیوہن ٹی وی یَن میٖڈیاہن پٮ۪ٹھ چھُ آسان اربہٕ بٔدۍ تہٕ خربہٕ بٔدۍ رۄپیہِ ہسا خرچاوو اتھ سیٚکٹرس وۄنۍ ہسا گژھِ گژھنُے ماہِ رمضانُک ہسا چھُ اسہِ احترام مگر بدقٕسمتی چھِ یتھ کٔشیٖر اندر سانہِ اسہِ چھِ تِم گٔمٕتۍ مُسلط یتھ عظیٖم رٮ۪تس اندر مُقدس رٮ۪تس اندر ییٚلہِ مسجِدٕ زبردست آباد چھُ آسان ییٚلہِ سحرس ضروٗرت چھُ آسان ییٚلہِ افطارس ضروٗرت چھُ آسان امی ساتہٕ چھُ پاور نِنہٕ یِوان بہٕ چھُس زانان یہِ چھِ اسلام دُشمنی ورنہٕ کیاہ گوٚو یِمن یتھ عظیٖم رٮ۪تس اندر آسن یہِ حال کران پاور آسہِ نہٕ کُنی فیٖس آسہِ برابر یِمن آیمٕے کانٛہہ جر چھُم یِوان بہرحال میانہِ عرض کرنُک مقصد امہِ ساتہٕ آو وطن قۄربان کرنہٕ مگر دیٖنس سۭتۍ کوٚر نہٕ کمپرومایز حضرت رسول کریٖمن سٕنٛز اور مدیٖنے طیبہ وٲتِتھ تہِ دیُت نہٕ چین مکی مُشرِکو اسلام دُشمنو بدرُک واقع سپُد عہدُک واقع سپُد ہُنینُک واقع سپُد یعنی بیٚیہِ آیہِ یِمن دُشمنی یِمن سۭتۍ کرنہٕ مگر یتھ تُہۍ وَنان چھِو دیر آیت دُرُست آیت آخر کار چھُ اللہ تعالیٰ سُنٛد اِن اللہ ما صابرین ضروٗر چھُ رب العالمین صبر کرن والٮ۪ن سۭتۍ بشرطے کہِ تِہنٛز عملہٕ آسن اتھ گوٲہی دِوان یتھ قرآنن ووٚن ولا تہنوا ولا تحزنوا انتم الاعلون ان کنتم مؤمنین اللہ تعالیٰ دَپان فِکر مہ ہیٚیِو پریشان مہ گٔژھِو تُہۍ غمگیٖن مہ گٔژھِو تُہی چھِو کامیاب مگر تُہۍ ہٲیِو مےٚ پَنُن پان بہٕ آسہِ تہِ مومِن
گو ییلے سپانن پان پرسنٹیج سون اکثریت سانی آسی یہ ورنش حق دار او اس مومن بند اس مومن اللہ تعالی سن بند ضرور دی کامیابی ظلمست ظلمس کری ملیان نیت رب العالمین انشاءاللہ برحال ییلے صبرک جام لبریز گو ییلے صبرک جام لبریز گو بلکی ونب جب صبر کا پیالہ چھلکنے لگا لبریز ہو کر چھلکنے لگا اللہ تعالیٰ سند رحمت آو بجوش ییلے صحابہ کبار اسلامی تربیت سندر رنگ نہ آئی ییلے صحابہ کبار مکمل سب دے تیمی تربیت سے اس تیمن تربیت کرن وولوس حضرت محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم ام پتیل اسلام شاوال دور دور تائیں پھیلے یہ سورہ شریف گو نازل بر ذات اقدس حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا جاء نصر اللہ یلی آئی کامیابی یلی آئی کامیابی یلی آو مدد رب العالمین سن یلی سورہ شریف ایک وٹے نازل گو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ام پت صحابہ کبار گئی خوش اکی ساک لیک بشارت دینے مبارک بودی کرنے مگر سارنی صحابن ہن سردار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اشو تنہائی اندر ودان زارو کتار ودان بلکہ ایک روایت موجوب آمد بیاخ اکلکر صحابی عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حالانکہ یوس عمری ہندی لحاظ کم آت روایت سنگر آمد یہ تی گمگیر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تی گمگیر صحابو دب ایک سکھے یہ کیا دلیل رب العالمین دس بشارت ایسی فتح مکہ اللہ تعالیٰ دی ایسی کامیابی مگر یمز صحابی کیا جی ودان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سوچ کرک زیوٹ آسنے کی حیثیت رابط ایم دوک بیانیو یارو تو کیا لوگ ہوا ایم یہ مدب ایساز لوگ یہ ایس دی پارن وطن واپس رب العالمین ایس کر صبر ایس رود اسلام اس پر ایس دکی ایس کر مدد دین ایس رود پت پت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دوک یہ تیشو پوز مگر میں چوباشن وائی وہ دنیا منز نیرنک وقت رسول کریم آس صلی اللہ تعالیٰ علیہ وسلم میں نے یارو تو ایشو دپن ایش بشارت ایسے پانن وطن واپس ینس فتح مکہ کعبت اللہ مسلمانن اندیس تسلط سندر ینس آج تیش دل چلنی گسر یلی اسرائیل ظلم پولیس آز مسجد اقصہ سندر نمازن لائن آسر نمازن نبر کرن تکی نمازن چوب دیون تکی یہای حال ہوستا مسات یلی مکت المکرمہ سندر کعبت اللہ ہوست مکی مشرکن ہندیس تسلط سندر بے چینت بے قرار صحابے کے بعد پتیلی سور نازل گو بشارت آئی صحاب گئی خوش مگر ابو بکر صدیق سن مانا ہو صحیح ہے یہ جس سب جیس مکت المکرمہ یہ واپس کعب یہ واپس مگر سوید بوزیو یہ شوطی اطلاع دنیا مزید نیوین تشریف حضرت رسول اکرام صلی اللہ تعالیٰ علیہ وسلم علامہ ابن قیم رحمت اللہ علیہ امی سوری کس شرح سندر لیکن یوس فتح عظیم اک بڑ کامیابی اک یمی کی ذریعے اللہ تعالیٰ پنیس دین اسلام بی پنیس رسول صلی اللہ علیہ وسلم بی پنیس لشکر بی پنیس جاندار بندن سوری الفاظ علامہ ابن قیم سیب رحمت اللہ علیہ یلی رب العالمین پنیس عظیم عظیم دین اسلام پنیس عظیم رسول حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم پنیس عظیم لشکر عظیم دیاندار صحابہ کبار یلی رب العالمین کامیابی عطا کر اور واپس دکھ پنن عظیم شہر پنن عظیم گھر کعبۃ اللہ
اور وعد کر رب العالمین پور تہ نیری واس فی الحال بہت دم واپس تہ مکہ المکرمہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شاید سوری سب دن یہ واقعہ میان عرض کرنک مقصد امی بروٹ اس اخ مہاد گم حدیبیا صلح حدیبیا اس مکی مشرکن تو مسلمان پانوئی مہاد کرم ہے لڑائی کرو نک اک سیت کی واریا مے سیت کی ساتھی اس مت توتن حدیبیا تی گمی تتن چھ پرین تم کھنڈرات موجود ون یتن سو مہاد آو مکی مشرکن سیت کرن ہے یوس دیری واپس آئین دیو تو مسلمان مور مسلمان مور مگر ڈڑے وری یا ام کھوت کم اوس گم یل کفاران مکہ آو یہ وعد پھٹرو ات پڑ ازک بے دین حکمران پرس کا وعد پھٹراو پرس ملکہ سندر پھٹراو پرس جائے عوام الناس سے دوک دی ہی کرن الا ماشاءاللہ اور نتیجہ دراو لڑائی تیزی ای بے لڑائی تیزی ای بے مسلمان اندر آو اخ شخص مسلمان اندر آو اخ شخص رٹن یا قتل کرن یل زن کفارن ہن اخ شخص آو مسلمان اندر مگر یترو یل صحابہ کبارو مہاد کس بریادس پہ گو اسلام چھ ہیچھناون کفارن سۭتۍ روزیو نہٕ مطمئن زانہہ یم چھو ہمیشہ اسلام دشمن چاہے سہ کن تہ ناوس پیٹھ آسہ دنیا کس کن تہ ملکس اندر آسہ نہ اسلام چھ اسلام اسلام چھ انسانیت غم خار اسلام چھنہ دپن بیئن ادیان عالمن سۭتۍ جنگ جدل کرن اسلام چھ دپن تمن تائی واتنائیو دعوت دین بڑ نرمی سان امن و آشتی سان تم اگر ہمسائے چھو تم ہند حقوق کرو ادا تمن کرو ہمسائے گی ہند حق ادا مگر دین اسلام کی نعمت دعوت روزو دیون یم چھ اسلامک ذریع رسول بہرحال یم سات سورہ شریف نازل گو سورہ اذا جاء نصر اللہ اذا جاء نصر اللہ والفتح یلی آئی رب العالمین سنز کامیابی یلی آو رب العالمین سنز نصرت مسلمان اندی خاطر صحابہ کبار اندی خاطر بذریعہ حضرت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا اللہ تعالیٰ سن مدد یہ آو تہس وچو لوک ان جوک در جوک یت دین مبینس اندر یعنی اسلام یعنی قال اللہ قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اور آئے لوگ بے شمار قبائل بے شمار قبیل حلقہ بگوش اسلام سبدن اور امچ اطلاع سپز بذریعہ وہی حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وہم رمضان اس فتح مکہ سپد یل مدینہ طیبہ پیٹھ دراو قافل حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ہند سربرٲہی اندر مکہ المکرمہ کان مگر ازک پاٹھ اس نہ کان جگو جدا تیر تفنگ چلے بڑ سامان چلے یا ہتھیار چلے آز وچو انسانیت اندر کیا گسن یوکرینس تو روسس درمیان کیا گسن یل یہ عظیم کامیابی دس رب العالمین کا موت تین امہ دو الا اکا دکا واقع زترے نفر کل یتس بڑس عظیم فتح اندر یم جنگس نظر گئی تم سات کیا محمد عالم سے امن کے زمانے محمد عالم سے امن کے زمانے زیدم تادم صبح قیام زیدم تادم صبح قیام
ele etlai, ele tayari kar, musalmanau, Madina taiba pet nerene, or Qureshan, Qureshan os panni jai khayal, os dimau ne yman yor yin ke Makkatul Mukarrama sandar, tim tiru tayar. Tim tiruit panni jai tayar, magar tim ruit tayar, larai hindi khatara. Tim ruit tayar, larai hindi khatara. Sahaba nandaros, aak sahiba, yemis nao, Khatab ibn Abi Balta, Khatab ibn Abi Balta, Jalilul Qadr sahabi. Amlesh chichana, niyatosus thir, chitak lechun. Pannin ash naval Makkatul Mukarrama sandar hey musalman che tayari karan toy won timan toy ti kariu tayari albat panan pan bachoyu insos niyat yi Khatab ibn Abi Balta imamis Makkatul Mukarrama sandar hamsay rishtedar yar dost os yengi naval lechin chi taki tim bachayan panun pan Yech musalman karan tayari neran ek yohai chish disan akis khatun ek ye chish disan akis khatun ek tami khatun thau yi chish lechis mans band karit lechis mans moyes mans thauin band karit drai safras madina tayba pet Makkatul Mukarrama kon magar wahai ko rabbul alamin Jibril Amin sidi zariye Hazrat Rasul Karim sallallahu alaihi wasallam ki chakazai sozne Makki mushrikan itlai kar ma yantiku anil hawa in huwa illa wahyu yuha yimo bulo Hazrat Ali radiyallahu ta'ala anhu be Hazrat Zubair radiyallahu ta'ala anhu Farmoye, khatun ak drai, chiche, Madina pet Makkas kun. Toy gachiu, sayyeden wati maz aasi, tamis dapiu chich di, tamis a chau chich. Halaki, lekhan wali sahaba sos yi khayal, pannan rishtedaran dapi hai toy bachay jau pa. Niriu, sahaba kibar chu pakan, laza ladai jagda kar jau niki. Dao Hazrat Ali al-Murtaza radiyallahu ta'ala anhu be Hazrat Zubair radiyallahu ta'ala anhu wat ratuk ye khatun akis jay ach rauzatul khakh wan jaya makama anus kor khalo thare de pesya chu khat jitmu abi ibn baltahan sidray soy khatya Madina pet Makkas kun tangen rishtedaran itla karne khatr so khat de wapas khat de wapas ay mun apus dum naz me actually ki meshpari kam Makkas andar shum gasun bechi rishtedar tate hoye baki chiz me daz ki Hazrat Ali an farmawus radiyallahu taala farmaye sai khatun ishu farmani rasulullah sallallahu alaihi wasallam ye hai ki na apus Suan saf saf yani ehtiram kota os ehtiram kota os suan saf nafches majbur che talashi karnas as pe atlagu ash bachavan panun pan ash gosna atpyan chakun lagun ke magar agar su majbur kare tel she ijazat jit rasul karim sallallahu alaihi wasallam Or tihund kalam fi sahi kya ji teri hadith hai ummul kitab ki tafsir alama iqbal wala teri hadith hai ummul kitab ki tafsir tera kalam be kalame khuda se milta hai tera kalam be kalame khuda se milta hai tuhund kalam asu Ummul Kitab Qurani Majiduk Tafsir Tund Kalam Jahas Kalamullah Kajma Yantiko Inil Hawa In Huwa Illa Wahyu Yuha Ya Timo Farmo Utitul Quran Wa Mislamahu Miao Agdin Qurani Majid Beyatiu Biak Chiz Yani Wahyu Kafi Sunnat Mubarak Ahadith Sahiha Hazrat Rasul Karim Sallallahu Alaihi Wasallam
حضرت علی کٔر أمِس نصیٖحت دوٚپنَس تِہُنٛد فرماوُن ہیٚکہِ نہٕ اَپُز ٲسِتھ ژٕ وَن صاف ژےٚ کَتہِ چھُے خط نَتہٕ چھِ أسۍ مجبوٗر تلٲشی کَرنَس أمِس ییٚلہِ دَباو پیوٚو أمۍ مُژروو پَنُن لوٚٹھ اَتھ منٛز اوس یہِ خط اَتھ منٛز اوس یہِ خط برابر یہِ روٚٹ حضرت علیَن یِم درٛایہِ واپَس مدیٖنَے طیبَس کُن مدیٖنَے طیبَس کُن ییٚلہِ یِم درٛایہِ یِمو کوٚر یہِ خط پیش درخدمتِ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم صحابہ کبار گٔے جمع صحابہ کبار گٔے جمع فرمایا وُچھو خط اکھ صحابی یِم چھِ صحابہ کبار ابی ابن بلتا چھُ أتھۍ یِم چھِ أمِس کُن بَڑٕ تیز نظرو وٕچھان حتاکہِ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہن فرمو مےٚ دِیِو حظ اِجازت بہٕ حظ تُلہٕ أمِس گردن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚمۍ یہِ تُہُنٛد راز فاش کوٚر بہٕ حظ تُلہٕ گردن أمِس اَتٮ۪ن چھُ مےٚ اَتھ واریاہ وضاحت کَران دَپان اگر ہسا أمِس نِیَت ٹھیٖک ٲس یہِ چھُ صحیح أمِس اوس نہٕ یہِ غرض ہُمَن دٔپۍ تُہۍ کٔرِو تیٲری البتہٕ پَنُن پان بَچٲیِو مگر رۄب العالمیٖنَس پیٚو ضروٗرت یہِ خط گژھِ نہٕ واتُن تور کینٛہہ تیٚلی کٔر تٔمۍ اطلاع حضرت رسول کریٖمَس صلی اللہ علیہ وسلم اور یہِ خط آو واپَس اَنہٕ اَوَے ووٚن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہن مےٚ دِیِو حظ اِجازت بہٕ حظ تُلہٕ أمِس گردن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمٲیِس عمر یہِ چھُ بدری صاحب یہِ چھُ بدری صاحب یہِ چھُ بدری صاحب آیَس شفقت پَنٕنٮ۪ن رِشتہٕ دارَن ہٕنٛز یارَن دوستَن ہمسایَن ہٕنٛز تِمَن کَرِ ہے اطلاع أمِس خٕلاف ہٮ۪کو نہٕ یہِ کینٛہہ کٔرِتھ کیٛازِ صحابَن اَندَر تہِ چھِنا درجہِ بہ درجہِ اَکھ گٔے سابقوٗن الاولون یِمو گۄڈٕ ایمان اوٚن حضرت رسول کریٖمَس بیٚیہِ گٔے یِم سابقوٗن الاولون یِمو گۄڈٕ ہِجرت کٔر با حضرت رسول کریٖم سُنٛد اَمہِ پَتہٕ گٔے تِم صحابہٕ یِمو جنٛگہِ بدرَس اَندَر شموٗلیت کٔر با حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٚیہِ رٮ۪وایتَن اَندَر تہِ فرمووُکھ تِہُنٛد ٲسۍزیو قدرُ منزِلت کَران یہِ اوس ٲٹھ ہِجری بٔہمہِ رمضان ییٚمہِ دۄہ قٲفِلَس اوس نیرُن مدیٖنَے طیبہ پٮ۪ٹھٕ فتحِ مکہ کِس ناوَس پٮ۪ٹھ یُس رب العالمیٖنَن بشارت دِژمٕژ ٲس مگر نظم و ضبطُک اوس یہِ طٔریٖقہٕ صحابَن بنایہِ مُختلِف ٹولہِ حضرت رسول کریٖمَس یِم گٔے ہَتھ صحابہٕ زٕ ہَتھ صحابہٕ یِہُنٛد گوٚو زیُٹھ زید ابن حارِث یِم گٔے یِم صحابہٕ یِمن گوٚو زیُٹھ علی المرتضیٰ یِم گٔے یِم صحابہٕ پانٛژھ ہَتھ صحابہٕ یِمن گوٚو زیُٹھ عبدالرحمٰن بن عوف یعنی یہِ ٲس جنگی حکمتہِ عملی تُہۍ ما دٔپِو اسلام صرف درویشی ناو اسلام صرف درویشی ناو یہِ ٲس جنگی حکمتہِ عملی دوٚپنَکھ ٹولن منٛز نیرِو وَتہِ ییٚلہِ یِم درٛایہِ زِندٕ آباد تہٕ مۄردٕ آباد نعرٕ اوس نہٕ کینٛہہ ہم کیٛاہ چاہتی تہِ اوس نہٕ کینٛہہ نعرٕ اوس اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد یِم ٲسۍ توحیٖدٕکۍ نغمہٕ توحیٖدٕکۍ نعرٕ ییٚتٮ۪ن نٮ۪ماز اوس واتان گۄڈٕ نٮ۪ماز ییٚتٮ۪ن دِگر واژاو پیشِن واژاو شام واژاو کانٛہہ نٮ۪ماز واژایہِ یکدم اوس اَدٕ دیُت اللہ تعالیٰ ہن اَتھ لۄکٹِس مۄکٹِس جماعتَس پرٛٮ۪تھ وِزِ فتح ییٚلہِ تِمو گۄڈٕ تھوٚو مٔنزِل پَنُن اِسلام بہٕ بار بار چھُس آمُت وَنان برابر پٔتمٮ۪ن تٕرٛہَن ؤرۍیَن مُسلمانَن ہُنٛد مٔنزِل چھُ جنت نہ کہِ دُنیا یا دُنیِہُک کانٛہہ چیٖز ہاں دیٖن رب العالمیٖن دُنیا تہِ مُسلمانَن دُنیِہُک زِچھَر تہِ دیٖن رب العالمیٖن یژھِن مُسلمانَن دُنیاہَس اَندَر حکوٗمت قٲیِم کَرنہِ پرٛٮ۪تھ جایہِ مگر تَتھ چھُ شرط وَلا تہنوٗ وَلا تہزنوٗ اَن تُمُل اعلون اِن کُن تُم مومِنی تَتھ چھِ شرط تَمہِ خٲطرٕ چھُ فارمُلا یژھِن اللہ تعالیٰ دیٖن سُہ توفیٖق مُسلمانَن یہِ دُنیاہَس اَندَر پرٛٮ۪تھ جایہِ نِظامِ اِسلام قٲیِم گژھِ کِتابہٕ سنتٕچ بالا دٔستی آسہِ توحیٖد قٲیِم آسہِ سنت قٲیِم آسہِ یِمے چھِ اِقامتہِ دیٖنٕکۍ بُنیٲدی اصوٗل اِقامتہِ توحیٖدٕے گوٚو اِقامتہِ دیٖن اِقامتہِ سنت گوٚو اِقامتہِ دیٖن ییٚلہِ یِمن دۄن چیٖزن سۭتۍ کَمپرومایز کرنہٕ آو یا یی نہ دیٖن نہ دُنیا
Thăziu, ia. Agar yiman don chizan săi, kuni ti surata sandar, compromise karnau, na din, na dunia. Ia az jengi hikmeti amali, Hazrat Rasooli Kareem sallallahu ta'ala alaihi wa alihi wa salam, sahabai kibar, bade, bade, fakr to gumand bagar, izzat inki sari săi, pakan kadam kadam Hazrat Rasool Kareem sanji sarbarahi andar Hazrat Abdullah bin Abbas radhiyallahu ta'ala anhu ti os aik toli hund ziot yat molana mubarakien un agar tem shurmut ibn rawa magar darasul fi ibn Abbas se rajz gove fi na rasulun ibn rawa hase Rajz goe fi na rasulun lantar aini nad khatas hasanataye lantar aini nad khatas hasanataye how hoa kya os maqsad yani ibn abbas os At lashkaras, ekis sisas ma, emis te os pat kesa, yos maz khasan thazras, yos tah toli sut, at toli maz os Muhammad Rasulullah, sallallahu alaihi wasallam, yos sahaban hawar, daban os ibn Abbas se, rajz gove fi na rasulne, lamtar aini nat khatas hasanataye sahaba roz bar mane yaro toi sari bar guzid magar bahashus tak to ali andar yemuk zut su muhammad rasulullah ibn rawa hase rajz gove fi na rasulne lamtar aini nat khatas hasanataye Sui chum me rehbare, sui me sarvare, sui chum me dilbare. Din pamaslu, imzainen na, imzainen duru. Sui chum me rehbare, sui me sarvare, sui chum me dilbare. Sui roji mashare, thar me chum sui astanataye. Sui roji mashare. Thar me chum sai astana taye ha husn waya desh win gaye dewana taye ami chani husn ke az boz win gaye mastana taye chimtoy bari bari Abi ashkawe pori lagai bo chimtoy bari bari Abi ashkawe pori lagai bo padal buwad haye lal ikna mehman tai padal bumal haye lal ikna mehman tai Aden ten lakdan figi, manun peyo. Molana mubariki ali natun. Bosus lok, yeli harnak masjid mantan yi panay por. Da pons ostat kumat tam sad varakas. Mersu su varak vuni tomut gari mujo. Mersu varak tomut vuni gari. Am bat korun shara. Dobun yeli kashiri andar. Chilai kalanas andar mehman yuvan os bro. Aite mehmanas mehman nawazi karin su samet rasulullah. Magar harga su chilai kalanas mazi hai sardi mazi hai ani sos garwal daban garam ab su chalos khor garam ab su chalos khor molana mubarki daban agar wai mehman aise muhammad rasulullah tel ma shubi garam a tel shubi ashad chashman hun tel shubi chashman hun gash awai worun yinata daban chumtai bari bari Abi ashkawe pori lagai bo padan bumal haye lal ikna mehman taye wadha royase
pan vandaye jananataye vallal moyase shan karaye mijganataye daban molana mubarki nath khan sod nath khanen un jut daban harga moka aayi harga moka yi hai yani harga rob yesi hai Buvanava panel șarval în Kangu, Yoya Sawal în Rusuli Karim Sidis Moyas, Bosar Karan Izaja Nasrullah. Kabli Shubadan, Kabli Shubakan, Yotai Vod Barabar Wim Ramzan, Yeli Kabli Sal, Makatul Mukaram Hikis, Azim Shara Sandar, Azim Shara Sandar, Am Satish in Sariatos, Wushan, Jazgash Kun Rezi, Azi găsim dângă fasad, azi găsim qatlu gharat, balki vot aq sahabi. Îm dup, azi şu Qureyşen zillatuk mok, azi şu Qureyşen îndi khătr zillatuk mok. Yuvanun ti korusun bardaş Rasul-i Kerima. Islam amnuk, Islam shanti hun, Islam amnas pochar dinuk din. Farbavus Nabi Rahmat sallallahu alaihi wasallam, ay vanan vali yimuan. Daf azdi Allah Taala Qureyshan izzat azdi Allah Taala badai kabuk izzat aur ampat yali mukhtalif darwazon ki jangi hikmat amli sar makatul mukarram ke sath muqaddas shahr asandar ye qafil sao zyada mudbeer gayi niki aksar yimat bad bad dushmana islam o jarar os timse Iman andar adib ini hatam kios hatam tay sun lechu yim sai ye yim atan roi thoda dakam deki yatay wenu mamuli murbeer yani kam bod waka goun ye bod kam din viz yeli or tashrif nu hazrat rasul kariman sallallahu taala alaihi wasallam balki koru kela farmau yus tamam ladayen un sarganu yim ladai kufrast islam es darmiyan Gamsas, chahe Makkah sandar lakch lakch ladai, chahe Madina vachit Badrish ladai, Uhudish ladai, Hunainish ladai, Beika ladai, iman tamam ladai un sargan os Abu Sufyan. Iman tamam ladai un sargan os Abu Sufyan. Khabar ta cha pata, im sunz ak ladki ti os netra sandar Rasul-i Karim. Ome Habibia, ome Habibia gai insuzi kur yes netra sandar os magar ami bavajud os zabardast sargan ladayan magar yali Fatima ka sapud farmawuk man dakhal dar Abu Sufyan kan aminna hey yus Abu Sufyan singis angles andar ti aiti tamis ti dijaw amun tamis ti dijaw ama Sahaban karuk nasiyat yin budis khilaf at tuliu yus nu toi muqabal kari yin tamis khilaf at tuliu yin khawatinan khilaf at tuliu yin bachan khilaf at tuliu at tul jaw tamsi khilaf yus toi muqabal karni wasiyat karhe yin kaansi ji property nuksan wat nayu yin kaansun bag satiu yin kaansi makan lorayu yin kaansi dukan lutayu Ishu Amnuk Islam, Ishu Amnuk Deen, Amnuk Paigambar, Amnuk Shahr Sandar, Bahukmi Hazrati Allah, Jalla Jalalahu, Jalla Shanahu, Yatheshwanav, Kitna Azim, Tera Kaam, Kitna Hasi, Tera Khitab. Kitna azim tera kaam kitna hasi tera khitab tujh par durood e bekaram tujh par salaam e behisab tujh par durood e bekaram tujh par salaam e behisab am pachim bad bad atik jithe saln bagar rood mite Imai Kab ke saagna sang Iman farmavuk tai sit kya kar dab kaisa se khata ka lawani maksar maksar nat lagi na zutre juma ase se khata ka ase gona ga ase tai variya takleef ditvi magar darasul jut rabul alamin fatas kamyabi agar tai as qatl kari wa shahagdar agar jail thai wa shahagdar agar saza di wa shahagdar agar jurman kari wa shahagdar ase se karmi tithi jurm Ești de aici, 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 ești de aici,
găsiu azar ceu, azi ne căsiu baz khas, băseu tivanem toiaz, ia Hadrat Yusuf alaihi salam, pannen vor baien vor, tim varia ziadi ti karnu bavajud, la tasriba alaikum leau. Azi ne căsiu iasab, azi ne căsiu baz khas, yani you are not answerable today. Azi am avut un răspuns, uvari bont kya kareau, davari bont kya kareau, sharat bont kya kareau, azi sari tayaza. Os amnuk din, amnuk paigam yatamut, uimis ramzanus pet, yelim or, kabatulahas andar chai, am pat, yelik kehkam sabdei, chai andar, kabas andar Hadrat Rasul Kareem. Usman bin Walid, yemis aksat manjmus os kunz, he kunz dit, bo paraki namaza zrakot. Am dubnahaz, bagr dit ke. Waim sat majma log, yeli Fatima ka sabud, wanch sahab pyaran, shayad as wain kunz bardar, Abu Bakr Siddiq, radiyallahu ta'ala. Natash Farooq Azam, natash pitur baradar yuhun, damad yuhun Ali al-Murtaza. Natash Usmani Gani, radiyallahu ta'ala anhu, zinnurain biak damad, sari chprarar. Magar yemo farmo, Usman bin Walid kaji, yuvut kalbon kun troy thud, hazrat us labbayka ya rasul. Farmaya sirak, yigay kunz kabaj ayanti chey. Halanki emi os hamsat sak zyadati karmuz, ijazat ditun namaz parnas, andar chai kabatul has, yeti 73 sher patle asthami maki mushrikino yiman ti kya koru yiman ti kya koru mojizati wano be taraf muriana dast mubarak asket patlis brot kun gasan jal hak wazakal batil innal batil kan zuhuka yat patlis brot kun gasan muri sit karan ishar i pevan ukad mani pathar i pevan ukad mani pathar kya je hak subarsas yun batil sahanesh nakam gasan inshallah.